اسل ای ہند و بند ٹی دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ تولو خیر اٹ آغا جان، جوڑ ارے؟ ایلم نی جوڑ اس، بڑ اس؟ اللہ نا احسان ءِ، دعا ءِ آغا جان، مہربانی۔ نن نے تو ایہن گپ کینن مزہ بریک، لیکن نن پان بس نا شاعری نن بنن کہ انت شاعری اس نن کیسنس۔ منت وار آغا جان۔ حکومت پوسکن آ بننگ ٹی ءِ، یا مالو نا حکومت چھٹا 5 سال گدریفے، حال بدحال جوان خراب برالو، حکومت نا ہمو دیک 5 سال اسر اخس او گدرینگار۔ تپاخت کرے۔ تو داسہ نگران حکومت بننگ ٹی ءِ۔ جی، جی، جی۔ پگہ غان شروع مرے، پلمے آن شروع مرے، وزیر آتیا ٹہینگنگ ٹی افس۔ اے ہڑدے سوشل میڈیا ٹی بیان لگک، ٹکری فلانی ءِ نگران حکومت ٹی شامل کبو، یا میر فلانی ءِ، یا سردار زادہ فلان خان ءِ نگران حکومت ٹی شامل کبو، دنو قابلو بندغ اسے، دنو لائخو سے، دنو علاقہ کہ خذمت کرینے، حالانکہ ہمو بندغ آتے ہمو جند ئنا تہ گلی ٹی علاقہ ٹی کس درست کپسہ، لیکن سوشل میڈیا ٹی بیان ایترہ کہ بھئی میر فلانی ءِ، ٹکری سردار فلانی ءِ نگران حکومت ٹی شابو۔ تو ای ہم کوشش اس کرینٹ بایدے کہ ای پارینٹ کہ کنے نگران حکومت ٹی شابو۔ واہ جی واہ، زبردست، جوان۔ مطلب، ای ہم اگہ 5 تو، 6 تو یا 4 تو نگران حکومت ٹی مریو، مچہ مال، مچہ دولت و دا مچہ اسٹیٹس جوڑ مرے، دا تو ہر کس بریک، ہندا گڑاتے کہ تینا بریک، تینے جوڑ کیک۔ ننا مخلوق نا حال ولدا ہمودے۔ 5 سال، 10 سال پین گدرینگ، ننا حالت علاقہ تینے، تینا علاقہ ءِ، تینا مخلوق ءِ، ہمو بندغ آک خالی تینا فیملی ءِ، تینا مخلوق ءِ جوڑ کیرہ، تینے جوڑ کیرہ۔ تو ہمودے آغا جان لکھانٹ کہ اسل ای ہند و بند ٹی دولت ٹی۔ اسل ای ہند و بند ٹی دولت ٹی۔ اسل ای ہند و بند ٹی دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ واہ جی واہ، کنے شابو نگران حکومت۔ کنے شاغس، کنے ہم کوشش کیس۔ بالکل، سفارش کینہ ای کہ کوشش کیس۔ جی مرینے۔ اسل ای ہند و بند ٹی دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ ولدا پائک کہ بدل دیک مریرہ کدو دال ئنا۔ واہ واہ۔ بدل دیک مریرہ کدو دال ئنا، خلاص کیو ہی وام تے بخال ئنا۔ ببو سنگت آک مچہ ہمت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ واہ جی واہ، واہ واہ، سنگت آتے۔ اسل ای ہند و بند اٹ ای دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ پیر مرید آک ہرفرہ تو نن سنگت آتے انت کننگ ٹی اُن۔ پائے بدل دیک مریرہ کدو دال ئنا، خلاص کیو ہی وام تے بخال ئنا، ببو سنگت آک مچہ ہمت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ ولدا پائک، نمے خوش کیو روڈ و نالی تتو۔ واہ واہ۔ نمے خوش کیو روڈ و نالی تتو، مریو آسرات بوپ و غالی تتو۔ واہ واہ۔ نمے خوش کیو روڈ نالی تتو، مریو آسرات بوپ و غالی تتو، کنیو ای ہم سجی تے دعوت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ اسل ای ہند و بند ٹی دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ ولدا مونی پائک کہ مریوک شماری امیر آتتون۔ واہ واہ، ظاہر ہے۔ گاڈی، پروٹوکول، گن مین و دا اے بنگلہ۔ پائے مریوک شماری امیر آتتون، ای ہم لندن آ کاو وزیر آتتون۔ واہ جی واہ۔ مریوک شماری امیر آتتو، ای ہم لندن آ کاو وزیر آتتو، مرے جاز ئنا سواری قسمت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ واہ جی واہ، دا اسلام آباد ہم لوڑ اس۔ مریوک شماری امیر آتتو، ای ہم لندن آ کاو وزیر آتتو۔ ولدا پائک کہ مرے جاز ئنا سواری قسمت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ مونی لکھانٹ پائے، نما نوکری تے بہا کیو ای۔ حکومت ٹی بسٹ تو سودا بازی پائے۔ نما نوکری تے بہا کیو ای، شرابی کنیو پین گناہ کیو ای۔ خنو جاگہ دے چا کہ جنت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ گڈیکو مصرع تا آغا جان پائے، مقطع تے پائے، اسیکہ تو ای مچ کیوہ پیسہ جوان۔ اسیکہ تو ای پیسہ مچ کیوہ جوان، برام اس گڑا کیوہ ڈاڈا تیان، کنے پٹبو ولدا تربت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ پائے اسل ای ہند و بند اٹ ای دولت ٹی، کنے شابو نگران حکومت ٹی۔ منت وار۔ واہ انجم جان، زبردست۔ بس جی مرین انجم بھائی۔ جی آغا جان، علم انا حوالہ اٹ، تعلیم نا حوالہ اٹ اسہ پنت و نصیحت اسے، اسہ کلہو اسے۔ واہ جی واہ۔ پائے غور کر دا ہیت آ سنگت، ہیت اسے دا غور ئنا۔ ہیت کر دا ہیت آ غور کر دا ہیت آ سنگت، ہیت اسے دا غور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ واہ، واہ، واہ۔ غور کر دا ہیت آ سنگت، ہیت اسے دا غور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ مونی لکھانٹ پائے، زیبدارے بندغ آتا بندغی ہم علم اتون۔ واہ واہ، زیبدارے۔ زیبدارے بندغ آتا بندغی ہم علم اتون، زیبدارے دلربا تا دوستی ہم علم اتون۔ واہ واہ، واہ۔ پائے زیبدارے بندغ آتا بندغی ہم ہلمتون، زیبدارے دلربا تا دوستی ہم ہلمتون۔ مہر ئنا گر ہیت تالان کیک ہراتم شاعر اس۔ واہ واہ۔ مہر ئنا گر ہیت تالان کیک ہراتم شاعر اس، زیبدارے شاعر آتا شاعری ہم ہلمتون۔ مس اگر تعلیم واہ واہ، مف تو جاہل پارہ نے۔ مس اگر تعلیم واہ واہ، مف تو جاہل پارہ نے۔ علم دن کیک بندغ ءِ زیبا مثال اٹ مور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ مونی لکھانٹ پائے، علم اتو بندغ ہرک آئین تے بڑزا بال تس۔ تعلیم نا ذریعہ اٹ۔ تو علم اتو بندغ ہرک آئین تے بڑزا بال تس، علم اتو دن بندغ ءِ بندغ ہنینو گال تس۔ واہ جی واہ۔ علم اتو بندغ ہرک آئین تے بڑزا بال تس، علم اتو دن بندغ ءِ بندغ ہنینو گال تس۔ بیدس علم آن جنگ جیڑہ مس بے پایان دن۔ واہ، صحیح، زبردست۔ علم اتو بندغ ہرک آئین تے بڑزا بال تس، علم اتو دن بندغ ءِ بندغ ہنینو گال تس۔ بیدس علم آن جنگ جیڑہ مس بے پایان دن، بیدس علم آن جاہلی چندی تے جیل it دال تس۔ بے علم دن کیک رد تینا اراغان وخت وخت۔ واہ واہ۔ بے علم دن کیک رد تینا اراغان وخت وخت، مون ءِ کپہ شیف ہنپہ نی مثال اٹ سور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ مونی لکھانٹ پائے، نی جہالت نا رزان ءِ خل لغت اس ڈیر کر۔ واہ۔ نی جہالت نا رزان ءِ خل لغت اس ڈیر کر، داکا پد کاغذ کتاب آتون وخت ءِ تیر کر۔ علم ئنا نی روشنائی ءِ چٹیتک چار کنڈ۔ واہ جی واہ، علم ئنا۔ نی جہالت نا رزان ءِ خل لغت اس ڈیر کر، داکا پد کاغذ کتاب آتون وخت ءِ تیر کر۔ علم ئنا نی روشنائی ءِ چٹیتک چار کنڈ، مر ہنینو بندغ اس نی بندغی کن مہر کر۔ واہ، واہ، واہ۔ علم ئنا پنت و نصیحت کیک ہنجم ہر کسے۔ واہ۔ علم ئنا پنت و نصیحت کیک ہنجم ہر کسے۔ لکھ پن دستخط کرک، دا وخت افک ہور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ غور کر دا ہیت ءِ سنگت، ہیت اسے دا غور ئنا۔ بیدس علم آن دن ہرے بندغ مثال اٹ کور ئنا۔ منت وار آ۔